سلام كبرات تخاتلتي داسني اكسترا بزعبة اهجر ايروبا بفلاي دما بزعبة حبرة ايروبا تزارب اندحرالها اتا كي تغسكايا كتحلف زي تغل هاجر اندحرالا اتا قف حمريتا بتعمن ايشتي تراي زي كونه مسقلة زوباتات مستوادة دراون كاب زوبا قاش باركاني ارترا تنقس هاجر بيلجميا إذا هاجر كي تغسكا كتحالفلو زي تخيل مخنيات دما أب زوان رئيس ختم حبرة إيروبا زلا خوينا أب عالم كا بزح مفلت زلوا حنت كابتن زمع بلا هاجرات عالم بمخانيا إذا بكوعس أجري بقطبة بديمقراطي درجة كابتن أب قدمي زسرعة هاجرات كوينا أب زا كان لكا كمتن نقربو زتفل عليه مدبات كم حتهم لومي بزعبا زان إيشتي إيروبا أو يتهاجر كنزارب كنفتنينا قدمي قنا أبزا channel سابسكرايب لايك كمون نتدول بمطواق قدامو تخاتاتلتي معالتا وتحستونا خدكونو بغبرن عدم أم عرب أهجر إيروبا تركب نيشتي هاجر بيلجوم قدم جزيه دحر مجزات إسبانيا أكل هاجر هولندا زنبرت كوينا أبت جزيه تقاه دوب نيدرلاند استباهيلايا كم حنت زوبا نيتان نجوس ويليان ناي هولندا زم حدرا زنبرة هاجر زنبرت إزي يغنبر بشحن شو من تميتن سلاسان دحرز التقايدة ثورة وملعال أبتع عمتتئة ملت بشحن شو من تميتن سلاسان إذا دوب نيدرلاند استبهال زنبرت هاجر ناس إنها تأويجا بيلجوم تباهيلا رئيسا زخالت هاجر كتكون ياكيلا بدحرزي أبتع هاجر زلو زتفر علي حبرة السبات قوان بزسما مع ملكع نابحانتي قوان مسرت زقبرت فدرالاوي أما رحا التغتل ديمقراساوي تهاجر يتغيرا إذا ما لدما اتقدم جبارن حداقن زنبر نجوسي تهاجر سماوي نجوسي تغيروا أبز إوان أب هاجر بيلجوم سلسة قوانقواتات زلوا كوينهم اتم زبزحو قوانقوان نيذرلاند ززاربو كخونو انكلو بدحريهم اتم فرانس ززاربو مودة دما اتم بطعم وحد عقان زلوهم قوانقوات جرمن ززاربو يوم إذا دحر هاجر هولند زنوحو دك تبعتيو زركبوها هاجر بيلجوم أبز إوان حنتي كابتن زمع بلا هاجرات كوينا 84 كاب ألماز ناي كل عالم زم حلال فلا كتما أنتفربن تركب هاجريا بزدما كتما أنتفربن رئيس كتما ألماس تباهيلا أب عالم فلتي كوينة يازلا بجاك زون هاجر بيلجوم تحبن لهم بوزحات مهاستيوم زلو هذا كابزيوم دما اتن مجمر تاجيزيه ساكسفون تبهال مسارحة موسيقى زمهازة أدولف ساكس زبهال والقصب كوينو بشحن شو من تميتن 40 يقا اتن مجمر تاجيزيه أب تغمز وعالة ساكسفون ميزو بشمو كمزقباز غالة أبها قور إيروبا لعلى زخونا نجار تتقاس النجار اندحرالو اتي نعسران شوعتن هاجرات أبوليتيكاون قطباون متحجاز كنت فاز حجزن حبرة إيروبا يو حبرة إيروبا قدمتنا بزحجز اللو ملكع مغيارو ترى قطباو سمع زنبر خوينو بيلجوم كا كابتن قند مسرتي نيتحيال كوين زول حبرة يا إذا هاجر كا بشحن شعات 250 حدن كابتن شعو أب قطبا متحجاز كجبراز التسمع شدشت هاجرات حنتي أنيرا مسجز يقع حبرة إيروبا تتصنبرتو كبزحام مسجمرة قند مدبرو هاجر بيلجوم كجبرن كله رئيس ختمة هاجر زخونت براسلس كا رئيس ختمة حبرة إيروبا كتكون يتمريسا بجاك زون هاجر بيلجوم حنتي كابتن مسرتي كيدان سمين أتلانتيكيا زي أمونغو أبالات هاجرات وتهدرو متحجاز نمقبار زت مسرت خيدان أما جمرتا بيلجوم تركبن شوعات هاجراتين مسريتنا بيلجوم كا كمتي نحبرة إيروبا رئيس ختمة زخونت نكيدان سمين أتلانتيك نيتون قند بيت صحفته كتكون كلا براسلس كا رئيس ختمة كيدان يكوين تركب بجاك زون هاجر بيلجوم حنت كابتن كم بين اللوكس زبال أمونغو أن لوكسمبورغن هولندن زلو محبرك عند مسرتي هاجريا أبرسي زخول لخا كتما براسلس كسب 220 زبصح ناي زتفلاليا هاجرات تولخو زلوا كتما خوينا بحفشخا كسب 280 حدن امباسيتات حزاب مهلوا دحر كتما نيويورك بناي كالا هاجرات تولخو كال ايتي كوينا تسريع تركب هاجر بيلجوم ولو نبزح نجرات مستنقروا وتازخونا معولات هاجرات ايروبا ابزح تماساسل انت خونت حدا كاب كل نتنقروا بتطراي زي كونه كابتن مل عالم زلوا هاجراتون فلي زبلا نجرالو نسخه اتم ملؤ ليتي مبرهت زلوا صرغياتا خوينو اب عالم كا اتلعلو كله او ورح خوينكا دميقه تر هاجر بيلجميا ازي يكون امبر نزز قوم زيغاتاتون ايسانونيوم اتي مخنيات كا صعات ابزي كون ببزحي يهلخالو بمباليوم زقاومو حنتي نيويورك تايمز تبهال معكن كم تحبرغا بيلجوم كل صرغياتات نمبره كسب كلتن بغلته امبولات كم تتقمن
ካብ ሰማይ ከዓ ልዕሊ ዝኾነት ሃገር ደሚቓ እትርአ ሃገር ክትከውን ከምኡ ከዓ ብዙሕ ብሉፅ ስእልታት ክውሰደላ ዝኽኣለት ሃገር ከም ዝኾነት እያ ትሕብር። እዛ ስማዊ ንጉስ ዝርከባ ብሉፅ ብዝኾነ ዴሞክራሲያዊ ኣገባብ እትምራሕ ሃገር ዋላ እውን ንእሽተይቲ ይኹን ኣብ ብዙሕ ነገራት ነተን ንዓኣ ብዕፅፊ ዝዓብያ ሃገራት በሊፃ እያ ትርአ። ንኣብነት ኣብ ኤውሮጳ ደቂ ኣንስትዮ ማዕረ ደቂ ተባዕትዮ ደሞዝ ክወስዳ ኣለወን፣ ዝኾነ ትካል ከዓ ደሞዝ ብብቕዓት እምበር ብፆታ ክትፈሊ የብላን ዝብል ሕግታት ዘሎ ኮይኑ ኣብ ማዕርነት ከዓ ከም በዓል ሽወደን ኣይስላንድ ኖርዌይን ኣብ ቅድሚ ዝስርዓ ሃገራት እየን። እዚ ይኹን እምበር ሃገረ ቤልጅየም ኣብዚ እዋን ንኹለን እተን ብማዕርነት ብሉፃት ዝኾነ ሃገራት በሊፃ ኣብ ኤውሮጳ ካብተን ዝበለፀ ማዕርነት ደቂ ኣንስትዮ ዝተመስከረለን ሃገራት ኮይና እያ ዘላ። እዚ ከዓ በቲ ተኸተሎ ቁሉዕ ዝኾነ ፍሉይ ናይ ደሞዝ ምክትታል ፖሊሲ ኮይኑ ኣብታ ሃገር ከዓ ጓል ኣንስተይቲ ብደሞዝ ካብ ወዲ ተባዕታይ ብሓፈሻዊ ገምጋም 3.3 ሚእታዊት ጥራይ ትትሕት ኮይና ካብቲ ብደረጃ ኤውሮጳ ከሳብ 19.2 ሚእታዊ ዝበፅሕ ፍልልይ ከዓ ዝነኣሰ ከምኡ ድማ ዝበለፀ እዩ። ኣብ ቀረባ መጻኢ ከዓ ጓል ኣንስተይቲ ኣብ ዝኾነ ይኹን ማዕረ ወዲ ተባዕታይ እትኽፈለሉ መንገዲ ንምሕያል ኣብ ሓያል ፃዕሪ እትርከብ ደቂ ኣንስትዮ ማዕርነተን ዝረጋገፀላ ሃገር እያ። ብጀካ እዚ ድማ ሃገረ ቤልጅየም ሓንቲ ካብተን ደቂ ኣንስትዮ ኣብ ገዛእ ቤተን ዓመፅ ከይገጥመን ልዑል ፃዕሪ ዝገብራ ኣብ ማዕርነት ዝኣምና ብሉፃት ሃገራት ኮይና እያ ዘላ። እዛ ኣብ ዝሓለፈ ዓመታት ብዙሕ ስደተኛታት ዝመፅዎ ሃገር ብዘለዋ ንኹሉ ዝውክል ሃገራዊ ናይ ጥዕና መድሕን ከምኡ ከዓ ብሉፅ ስርዓተ መጓዓዝያ ከምኡ ድማ ዴሞክራሲ ሓንቲ ካብተን ዝበለፀ ሃገራት እያ። ብፍላይ ድማ ዴሞክራሲ እቲ ሃገር ኣብ ዓለም ካብቲ ዝበለፀ ተባሂሉ እዩ ዝጥቀስ። እዚ ሓደ ኣብነት ድማ ካብ ዝለዓለ ክሳብ ዝተሓተ ኩሉ ግዙእ ናይ ሕጊ ምዃኑ ዘርኢ ፅቡቕ ኣብነት እንድሕር ኣሎ መንግስቲ ኣብ 2017 ሓዊ ንንጉስ እቲ ሃገር ብዘይ ፍቓድ ኣብ ናይ ቻይና ሃገራዊ በዓል ተሳቲፍካ ብምባል ከዋጥሮ ከምኡ ከዓ መቕፃዕቲ ክእዝዘሉ ተራእዩ ነይሩ። እቲ ላውረንት ዝበሃል ሓዊ ንንጉስ ዝኾነ ልኡል ብዘይ ፍቓድ መንግስቲ ናይቲ ሃገር ኣብ ናይ ቻይና ፅምብል ሃገራዊ በዓል ብምስታፉ ካብቲ ዓመታዊ ደመዙ 46,000 ዩሮ እዩ ተቆራፂ ተገይሩ ደመዙ ካብቲ ዝነበሮ ክትሕት እንከሎ ብዘይ ፍቓድ መንግስቲ ከዓ ኣብ ዝኾነ ናይ ወፃኢ ምትእኽኻባት ከይሳተፍ እዩ ተኣጊዱ። ካብዚ ወፃኢ ከዓ ዴሞክራሲ ናይዚ ሃገር ነቶም ኣብ እስጳኛ ንዞባ ካታሎንያ ክፈልዩ ዝደለዩ ግን ከዓ ብመንግስቲ እስጳኛ ኣብ ትሕቲ ቀይዲ ክኣትዉ ዝደለዩ ዝነበሩ ሓለፍቲ ፖለቲካዊ ዕቕባ እውን ክህብ ተራእዩ። እዛ ብሉፅ ትካላዊ ኣሰራርሓ ዘለዋ ሃገር ከዓ ኣብ 2011 ክሳብ 19 ኣዋርሕ ብዘይ ዝኾነ መንግስቲ ብምፅንሓ ንዝነውሐ ግዜ ብዘይ መንግስቲ ዝፀንሐት ተባሂላ እያ ክብረ ወሰን ሒዛ። እዛ ኣመና ብሉፅ ዝኾነ ዴሞክራሲያዊ ኣሰራርሓ ዘለዋ ሃገር ቤልጅየም ግና ቀደም ግዜ ኣብ ግዜ መግዛእቲ ሓንቲ ካብተን ኣብ ኮንጎ ብዙሕ ሕማቕ ዝገበረት ምዃና ዝርስዕ ኣይኮነን። ብፍላይ ድማ እቲ ናይ ሽዑ ንጉስ ንህልቂት ብዙሓት ደቂ ኮንጎ ምኽንያት ከም ዝነበረ ይዝግለጽ። እዚ ይኹን እምበር እቲ ሃገር ካብ ኢድ ንግስነት ወፂያ በዚ ሕጂ ዘሎ ዴሞክራሲያዊ ስርዓት ካብ እትመሓደር ሓንቲ ካብተን ቀንዲ ኣባላት ውድብ ሕብራት ሃገራት ኮይና ሰላም ንምዕቃብ ወተሃደራታ ኣብ ብዙሕ ክፋላት ዓለም እዮም ክዋፈሩ ዝረኣዩ። ብድሕሪ እዚ ኩሉ ክመፅእ ዝኽእል ነገር እንድሕር ኣሎ ከዓ እዚ ሃገር ቆጠባኣ ክሳብ ክንደይ ሓያል ዝብል ሕቶ ኮይኑ እቲ መልሲ ከዓ እዚ ሃገር ካብተን ብቆጠባ ኣብ ቅድሚ ዝስርዓ ሃገራት ኤውሮጳ እያ። ኣብ ዓመተ 2019 ጥራይ ከዓ ካብ ሰደድ ጥራይ 444 ቢልዮን ዶላር ኣታዊ ዝገበረት ኮይና እቲ ንሰደድ ዘቕረበቶ ንብረት ድማ እተን ኣብ ሃገራ ዝጋጣጠማ መካይን ናይ ዝተፈላለያ ትካላት ዓለም ሕክምናዊ ቀረባት ዝተጻረየ ነዳዲ ፍርያት ፕላስቲክ ኣልማዝን ካልእ ክቡር ሓፃዊንን ኤሌክትሮኒካዊ ማሽናት ከምኡ ከዓ ብዙሕ ካልእ ፍርያት እያ ንኻልኦት ሃገራት ዝሸጠት። ኣብ ርእሲ እዚ ድማ ቤልጅየም ኣብ ኤውሮጳ ካብተን ዝለዓለ ቀረፅ ዘለወን ሃገራት ብምዃና ካብ ኣታዊታት ህዝባ ብዙሕ ገንዘብ እያ ትረክብ። ናይዚ ኩሉ እትረኽቦ ልዑል ቀረፅ ከዓ ኣብቲ ሃገር ኩሉ ዜጋ ሕሱር ዝኾነ ሕክምናዊ ኢንሹራንስ እዩ ዘለዋ። ብጀካ እዚ ድማ ቤልጅየም ወናኒት ናይቲ ካብ ጫፍ ዶብ ሆላንድ ክሳብ ጫፍ ዶብ ፈረንሳ ንኣስታት 67 ኪሎ ሜትር ዝርግሐ ዘለዎ መንገዲ ናይ ትራም ኮይና እዚ ከዓ ኣብ ዓለም እቲ ዝነውሐ ትራም ከም ዝኾነ እዩ ዝፍለጥ። ኣብዚ እዋን ቤልጅየም ብዙሕ ግዜ ንካልኦት ሃገራት በሊፃ ኣብ ቅድሚ ተስርዓሉ ዘላ ነገር እንድሕር ኣሎ ፀወታ ኩዕሶ እግሪ ኮይኑ ሃገራዊት ጋንታ ከዓ ኣብ ብዙሕ ግዜ ኣብ ደረጃታት ፊፋ ኣብ ቀዳማይ ደረጃ ክትስርዓ ትርአ ዘላ። ገለ ካብቶም ብሉፃት ተፃወታ ከዓ በዓል ኤዴን ሃዛርድ፣ ደብሬኔ፣ ሉካኩን ኮርትዋን ካልኦትን ክጥቀሱ ይኽእሉ እዮም። ኣብ ዓለም ብፍርያት ቸኮላታ ወላ እውን ስዊዘርላንድ ካብተን ቀዳሞት ተፀዋዕቲ ሃገራት እንትኾነት ሃገረ ቤልጅየም እውን ብተፍርዮ በዝሒ ካካዎ ዘለዎ ፅሩይ ቸኮላታ ካብተን ተፀዋዕቲ ሃገራት እያ። እዛ ብማእከላይ ገምጋም ህዝባ ክሳብ 81
ዓመት ዝበጽሕ ዕድመ ዘለዎ ሃገር ቤልጅየም ኣብ ዓለም ሓንቲ ካብተን በብዝሒ ፍትሕ ሰብ ሓዳር ዝረኣየላ ሃገራት ጥራይ ዘይኮነት ካብተን ቀዳሞት እውን እያ። ኣብዛ ሃገር ከዓ ኣብ ዝቐረበ እዋን እቲ ናይ ፍትሕ ሚእታዊት ብ71 ሚእታዊት ክልዕል ብምኽኣሉ ኣብ ዓለም ኣብ ቀዳማይ ደረጃ ክትስራዕ ክኢላ ዝነበረት ኮይና ኣብ ዓመት ከዓ ከባቢ 32,000 መጻምቲ ክፋትሑ ሕቶ ከም ዘቕርቡ ይዝነገር። ብመሰረት እቲ ተዘርጊሑ ዘሎ ጸብጻብ ድማ ሓደ ካብ 3 መጻምቲ ጥራዮም ኣብታ ሃገር ኣብ ሓዳሮም ነዊሕ ዝጸንሑ ዝበሃል። ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ። ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።